अजमत तेरी निराली। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। पहला कलिमा तय्यिब ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह। दूसरा कलिमा शहादत अशहदु अन ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। तीसरा कलिमा तमजीद सुब्हानल्लाह भागा था कहाँ ये? बिही वस्तगफिरुका تعالى إن الله تعالى والبعث بعد الموت سنة سبحانك اللهم بحمدك وتبارك اسمك تعالى جدك لا إله غيرك التحيات لله والصلوات والطيبات السلام علينا عليك وعلى
أيها النبي أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عبادنا الصالحين أشهد أن لا إله عبده درود شريف اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما صليت كما باركت كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وإنا سورة اللهم إني ظلمت نفسي بالكفار ملحق